اڄ سکنداسين پروفيشن يا آڪيوپيشن کي سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ يعني پيشو، ڪاروبار يا وري ڌنڌو. اچو ته ڪريون شروعات. ڊاڪٽر، ڊاڪٽر کي سنڌي چاهي انگريزيء ۾ چئبو آهي ڊاڪٽر. انجنيئر، جيڪو جايون ٺاهي، ان کي سنڌيء ۾ به چئبو آهي انجنيئر ته انگريزيء ۾ به انجنيئر. جج، جيڪو فيصلا ڪري، ان کي چئبو آهي جج. انگلش چاهي سنڌيء ۾ ٿيندو جج. وڪيل، وڪيل يعني لائر. سنڌيء ۾ ان کي وڪيل چئبو ته انگريزيء ۾ ٿيندو لائر. ماستر يا ماسترياڻيء کي انگريزيء ۾ چئبو آهي ٽيچر. ماستر يا ماسترياڻي کي چئبو ٽيچر. نرتڪي کي انگريزيء ۾ چئبو ڊانسر. Dancer. گائڪا کي انگريزيء ۾ چئبو آهي سنگر يعني ڳائيندڙ. سنگيتڪار يعني ميوزڪ ڊائريڪٽر. سنگيتڪار کي چئبو آهي ميوزڪ ڊائريڪٽر. چترڪار جيڪو چتر ٺاهي ان کي چئبو آهي آرٽسٽ. آرٽسٽ، چترڪار. هي آهي فٽبالر. فٽبال راند ڪندڙ واري ڇوڪري کي، ٻار کي، وڏي کي چئبو آهي فٽبالر. ڪرڪيٽر کي سنڌي چاهي انگريزي ٻنهي ۾ چئبو آهي ڪرڪيٽر. جيڪو هوائي جهاز اڏائي ان کي چئبو آهي پائلٽ. انگريزي چاهي سنڌيء ۾ چئبو پائلٽ. پوليس وارو يعني پوليس مين. پوليس واري کي انگريزيء ۾ چئبو پوليس مين. هي آهي سپاهي جنهن کي چئبو آهي سولجر. سپاهي يعني سولجر. هي آهي واڍو. واڍو جنهن کي انگريزيء ۾ چئبو آهي ڪارپينٽر. ڪارپينٽر معنيٰ واڍو. هي آهي هاري جنهن کي انگلش ۾ چئبو آهي فارمر. فارمر معنيٰ هاري. رنگ هڻڻ واري کي انگريزيء ۾ چئبو آهي پينٽر. پينٽر کي سنڌيء ۾ چئبو آهي رنگ هڻڻ وارو. ٽپالي، جيڪو گهر ۾ پوسٽ ڏئي وڃي ان کي چئبو آهي ٽپالي. پوسٽ مين معنيٰ ٽپالي. ۽ هي آهي درزي. درزيء کي انگلش ۾ چئبو ٽيلر. ٽيلر معنيٰ درزي. پهريدار کي انگريزيء ۾ چئبو آهي واچ مين. واچ مين کي معنيٰ پهريدار. واچ مين معنيٰ پهريدار. هي آهي دڪاندار يعني شاپ ڪيپر. شاپ ڪيپر يعني دڪاندار. حجام يعني باربر. حجام يعني باربر. راڌائو کي انگلش ۾ چئبو آهي ڪڪ. انگلش ۾ چئبو آهي ڪڪ يعني راڌائو. مالهي يعني گارڊنر. مالهي يعني گارڊنر. ۽ موچي، موچي کي چئبو آهي ڪابلر. انگلش ۾ موچي کي چئبو آهي ڪابلر. ته ٻارو هي سڀ لفظ تئين سنڌيء جا سکيا جن کي انگريزيء ۾ پروفيشن ۾ جدا جدا نالا ڏنل آهن.